مائی ڈڈیال۔ پھر خوش آمدید، یو کے بوائز۔ اے تکو جی، سارے پولیس والے ماشاءاللہ۔ ہاں، پٹھانا لائے ہوئے ہن سٹال جیڑا روڈاں پر ماشاءاللہ، ہن کافی سسٹم ہے نا۔ اگے ہے۔ جی ہاں۔ From UK، UK England. ڈڈیال تاں اج فلو فل ہے۔ جی السلام علیکم، welcome back to the channel۔ کیسے ہیں سب لوگ؟ امید کرتا ہوں خیر و خیریت سے ہوں گے، اللہ تعالیٰ کے حفظ و امان میں ہوں گے۔ تو جی آج ہم موجود ہیں ڈڈیال میں، جیسا کہ آپ دیکھ سکتے ہیں انشاءاللہ آپ کو ڈڈیال کا آج کو پورا ویو دکھائیں گے انشاءاللہ۔ زبردست۔ تے کچھ جیڑی پولیس غلطی ہے، تے ٹریفک ہے ون وے، تے بندے سارے کچھ جانے تے کوئی اچھنے پے۔ اللہ تعالیٰ خیر ہی کرے۔ ہاں، ہاں، ہاں۔ موسم بھی بڑا خوبصورت ہے۔ اور السلام علیکم۔ اچھا، ڈڈیال کافی بزی ہے جی اج۔ شباب کیا نہیں، ڈڈیال ماشاءاللہ خوب بزی نہیں اج؟ ہاں جناب، اج تے تھوڑا جہا نارمل ہے رش۔ ٹھیک ہے۔ لیکن پچھلے دن اتنا زیادہ سی، اتنا زیادہ سی، کوئی حساب ہی شمار ہی نہیں۔ اج ماشاءاللہ دیکھو، رش جیڑا نا، کافی رش ہے۔ باقی کیا کوئی شاپنگ ہوسی؟ باقی تکنے ہیں جی، کیا کوئی سستا دینے اساں کی اج؟ کہ مہنگا دیسن؟ ہیں، نائس لیکسس، ماشاءاللہ۔ نہ جی، تکو لیکسس ہوگا جی نا۔ ڈڈیال تاں اج فلو فل ہے۔ یہ غبارہ ہمارا ہے کہ تمہارا ہے؟ غبارہ ہمارا ہے کہ تمہارا ہے؟ ہمارا ہی ہے، بس ٹھیک ہوئی گیا پھر۔ ڈڈیال تاں اج میں آنا پیا۔ کراس کری گیا نا۔ بس ایڈیٹنگ کری سکنا۔ ایڈیٹنگ نہیں؟ وہ کری سکنا۔ ایڈیٹنگ ویسے ویڈیو بھی۔ ہم، فائدہ نہیں ہے۔ فیملی کافی ہونی تے۔ ہاں، کیونکہ اسیں انتظامیہ ہوا کیتے ہیں۔ انگلینڈ نا کوئی نہیں۔ یہ غلط۔ تو ہے نا ایشو، لگا یہ غلط۔ میں کوشش کر رہا ہوں کہ بندے فیملی نہ چاہے۔ یہ ساڈا بھائی۔ یہ غلط۔ تکو جی، فیک برانڈز ماشاءاللہ۔ فون کھولو بولے۔ یہ سنا نا؟ ہاں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بابے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اور سناؤ؟ الحمدللہ۔ میں ہوئی گیا تقریباً ہفتہ ایک۔ اور سناؤ؟ سیٹ ہو نا؟ کیا کھائی پی رہے ہو؟ اے برگر کھانے آں، بوڑی دا مشہور برگر ہے، دسو نا انہاں کی۔ ماشاءاللہ، برگر بنانے پے جی۔ اے تساں نمبر ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ تکو جی، بازارے وچ کون کون ملنا، پھر پتہ نہیں ہونا کسے ملاقات ہوسی۔ یہ گل۔ آپاں جلیے مین روڈا پر، کدھر جلیے؟ میں لگی جلے۔ اے تکو جی۔ ٹھیک ہے۔ اچھا، اے کافی حد تک جیڑا نا پٹھاناں لائے ہوئے ہن سٹال جیڑا روڈاں پر ماشاءاللہ ہن کافی سسٹم ہے نا اگے ہے۔ جی ہاں۔ جائز۔ اچھا، ماڑے حساب وچ شباب بھائی کم از کم اے تھوڑے جے سستے تے ہے نا؟ سستے ہن اصل وچ ڈالر نا ریٹ تکو کتھے آ، پاؤنڈ وی کتھے جانا پیا۔ لیکن دکاناں کولوں تقریباً سستے ہوسن، کیا آخنے ہو؟ بس یہ کوئی کرنے مناسب ریٹ۔ کیونکہ شاپ نا تے رینٹ کافی ہونا نا۔ یہ ہے۔ مسجد۔ مسجد آ۔ مسجد ہے نا۔ مسجد ماشاءاللہ۔ باب الفلاح۔ ہاں۔ اے وی جنے لایا کچھ۔ ہاں، ہاں۔ ہاں جی، میک اپ سامان سارا ہے۔ کیا حال ہے خان بھائی؟ ٹھیک ہو؟ ڈڈیال نا مین چوک۔ ڈڈیال نا مین چوک ہے نا۔ ٹھیک ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ؟ ہاں، جس بندے کو بنیاری کننی نا سستی، کتھا آئی جائے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہو؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ اے یار مارتے بنائی رہے ہو کہ دکاناں پائی رہیا میں؟ سر، پائی گئے، نقصان پائی گئے۔ یہ بھی دسنا مکی۔ جیڑا بندہ ایسی اس دکاناں پر ساڑے چینل ناں گھنی تے کتنا ڈسکاؤنٹ لبسی؟ 10% کہ 20%؟ 20%۔ اے تکو، اے موجاں جی، 20% ڈسکاؤنٹ جیڑا بندہ یو کے کشمیر ٹی وی نا ذکر کری ایسی تے۔ اور کیا چاہیے نا؟ جزاک اللہ۔ آجو شباب بھائی۔ بہر صاف ہے، کتھے صاف کرانا؟ مسے کرائی نہیں۔ کتنے کراں؟ اور پچھے چھلا نہیں ہو با۔ انہیں برشا بغیر کی نہیں نا۔ او میں پہلا بھی کری چکیا، کتنے کراں؟ شباب بھائی۔ جی، جی۔ کیا آخنے ہو، ڈڈیال اج کوائٹ ہے کہ بزی ہے؟ ڈڈیال اج تقریباً بالکل ہی بزی ہے۔ ٹھیک ہے، اتنا نہیں اج۔ فل اپنی ہے۔ صحیح ہوئی گیا۔ کیونکہ روزے بڑے قریب ہے سر۔ ہاں۔ پھر زیادہ رش نہیں، روڈ، روڈ۔ یہ خبر ہے۔ عیدی پہ کافی رش ہونا ہے۔ عیدی پہ تو سین زیادہ جی کر، عیدی پہ پتہ نہیں پھر سسٹم یہ جو ہونا نا۔ عیدی پہ کافی زیادہ جڑا نا۔ ہاں۔ اے بھائی، اور تکو نابینا ہے۔ نابینا۔ یہ حافظ بھی ہے۔ ماشاءاللہ۔ لیکن نظر کو نہیں، چھٹی نہیں، چھٹی نہیں پتا۔ سارے چلنے بھائی، یہ غلط ہے۔ ولاگ بنانے واسطے تھوڑی جی فیملی کنٹینٹ۔ جا جی گل ہے، فیملی تھوڑا جہا ہونا مسئلہ، بندہ تھوڑا جہا کوشش کرنا فیملی اندر نہ جائے۔ کیونکہ ماڑا لگنا، کئی بندے نہیں سمجھنے کیمرے چ۔ انہاں نی مرضی اپنی۔ اچھا، اے انارکلی بازار ہے؟ اے انارکلی ہے۔ اچھا نا پھر۔ اتھوں شروع ہونی۔ ادھروں؟ ہاں۔ تے اج پرے بسائی نا ہوٹل والی گلی؟ ہوٹل والی گلی پرلی ہے۔ پرلی۔ ادھروں جلے ادھر نکلے ہاں۔ اتھا ایک بہت بڑی شاپ ہے، ساری نہیں۔ ہاں۔ کیڑی والا؟ اے بھی ہے نا، اے پنسار خانہ۔ ہاں، اے بھی ہے شاپ ہی۔ یہ کیا تکی ہے؟ یہ بڑی شاپ ہے ساری، ساری۔ پنسار خانہ، کیا نے جی؟ اچھا جی۔ موٹر سائیکل والی آ۔ ویلکم خان صاحب۔ خان صاحب نا ویڈیو ہے، میں آئی جاؤ۔ ڈاکٹر محمد اکرم میر۔ ویسے اتنا بازار نہیں بزی جتنا بزی ہوسی ہے اس نے کیا سی آخنے روزیاں کول۔ تے جڑے جی، اچھا، بڑا لون ڈیا جی، یہ ساریاں منجیاں چٹنیاں کہ گئیاں چٹنیاں، صبح بھائی؟ یہ جناب مکس ہے، کئی بندے پتہ نہیں کہ کی نا تا بریک کری نا، ہاں۔ استعمال کرنے۔ صحیح ہے نا؟ دیسی جڑا نمک ہے نا، یہ زبردست ہے۔ صحیح ہے۔ یہ بہت بیسٹ ہے، جڑا اساں دوا آپ اپنا خریدنے نا، ہاں۔ اس میں کافی پریشانی ہے۔ اچھا، جڑا مین روڈ ہے ڈڈیال نا، او تو ساریاں بھیناں بھرا، او سارا بھیناں بھرا تکیا ہوسی، ٹھیک ہے؟ ہاں۔ جڑی اے نی سائیڈ میں مارنا میں کیمرہ، اے بہت گھٹ اس نے یوٹیوب پر چیک کرانے، جیسے ہوٹلاں گلی ہوئی گئی ہے، یا کیا سی آخنے دوا ہوئی گیا اپنا ناگلی بازار وغیرہ۔ اتھا تقریباً بہت گھٹ بندے اس نے یوٹیوب کیمرہ مارنے نے۔ وہ مارنے مین روڈاں پر۔ پارکنگ تقریباً سارے مسئلہ ہوا۔ پارکنگ سارے روڈاں۔ وہ بردر پتہ نہیں کیا تک وہ عوام بدھنی بھی زیادہ ہونی پی نا۔ نہ، ہر گھرا چ گڈی ہونی پی ہے، دو دو گڈیاں ہونیاں پیاں۔ جس وجہ سے ظاہر جی گل ہے کہ ہن او سسٹم نہیں رہنا جے پہلے ہونا سی۔ روڈ تو سڑک اتنی ہی ہے نا۔ مشہور ہوٹل ہے جی۔ حکمران ہوٹل، ہاں۔ او باہر تک او ہونا سی پہلے اڈا۔ اس زمانے چ جسلے میں نکا ہونا سی، اتھے گڈیاں اڈا ہونا سی۔ ہن بنی گیا پلازہ۔ بچیاں یہ مین چوک ہے جی۔ ہاں، شہید چوک۔ ہاں۔ اتھے ساڑے علاقے نے جانے پہچانے شخصیت سی، ساڑا پیراں نے راجہ قسم جلال صاحب۔ ٹھیک ہے۔ تے سامنے انہاں نے او مین گیٹ ہے، نال تختی لگی ہے۔ ٹھیک ہے۔ تے اتھے کتھے ہونے ہو، ڈڈیال ہی؟ ادھر ایسا ہونے چکسواری۔ ہیں؟ Yeah. I would find my desi. Desi? Yes. Yes, my man. Desi British. This is the my name. He's rapping Ryan. He's the my Dadyal. He's خوش آمدید. UK boys, come to my Dadyal. Okay, welcome. خوش آمدید۔ بلے، بلے، بلے۔ یہ ریان ریپر ہے جی۔ ریان ریپر ہے۔ ہر پاسے۔ ہاں صاحب، آپ بھی ریپر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی فرمائیے۔ کتنے کا بیچتا ہے ایک؟ وہ مختلف مختلف بھی ہے۔ مطلب چھوٹا جو بھی ہوتا ہے۔ یہ 550، 650۔ واہ، یہ تو چلو۔ یہ ادریس اعظم صاحب نے بہت فیمس کیتے ہیں۔ او ادھر میں دیکھا ادریس نے ویڈیو جی، انہاں بڑے گانے گائے۔ جے میں ریان کول رہواں، تیرا ریان، ریان نال۔ ریان تو ہو گیا نا، کیا تکو؟ ریان ریپر فیل ہے، ہن کہنے ہو؟ پاس ہے، پاس ہے۔ بھائی، کاپی تساں کری گئے ہو تے میں کیا کرساں، کہنے ہو؟ نہ، اے ریان ریپر پاس ہے۔ اے بگ لو ہے، بگ ریسپیکٹ ہے، کہنے ہو جی؟ بگ ریسپیکٹ، بگ ریسپیکٹ۔ اے بگ Big love, big respect. Big love, big respect. Yes, yes. His UK big respect. Big respect. Yes, yes, yes. خان بھائی کیا بیچ رہا ہے؟ سکڑا بکرا بیچ رہا ہے؟ سستا بیچ رہا ہے، مہنگا بیچ رہا ہے؟ السلام علیکم۔ How are you doing? We are from UK, UK, England, Birmingham, this is میں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ او تینوں پیار ہو گیا، مینوں سئیاں کہندیاں، جے میں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ سوہنیاں اکھاں والیے، سوہنیاں اکھاں والیے، تینوں ویہندی رہنی آں، جے میں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ یہ this is Wah Gwaan Gang. Wah Gwaan Gang, yeah? یہ فیملی کے فون۔ یہ ادھر جمعے نہیں جمعے۔ جی، جی۔ اتھے وزٹ کرنا۔ ہاں، تقریباً ہن کی حال ہے؟ اسی جی کافی زیادہ شاپنگ کرنے نا۔ اے تکو جی، سارے پولیس والے ماشاءاللہ اتھا کھلتے ہوئے اپنی ڈیوٹی انجام دے رہے۔ تے بردر، کی اجا ہینڈل کرنا سوکھا اتھے؟ سر، مشکل ہے تھوڑا جہا، لیکن یہ ہے کہ یوز ٹو ہوئی گیا، ہن پتہ نہیں لگنا۔ صحیح ہوئی گیا۔ ہینڈل کری سکنے ہیں۔